گروہان و پہ تمامیں بلوچان دل پرغمیں دارین۔ مروچی شہ دستا شت ہمے یک بلوچے۔ بلال جانی مرگا بہ تمامیں آئی خانوادہ و پس و ماس و براس و گوار و بہ تمامیں بلوچان تسلیت عرض کنین و بہ تمامیں قشر جوانان تسلیت عرض کنین کہ بلال جان یک خوانندہ ات و یک شاعر اتیت کہ بالخصوص طبقہ جوانان باز آئی طرفدار اتنت و آئرا دوست داشتنت۔ اما نزانن کہ چہ مصیبتے ہمے بلوچانی سرا انت، اما نزانن کہ بہ چے جولانے تہا بے شرائط ء پیلینا ہمے بلوچ کپتگ انت۔ من شہ وتی نیمگا دعا کنین کہ انشاءاللہ تعالی پروردگار عالم بلال جانی جاہ بہ جنت فردوس گردینیت و ہچ یاد و خاطرہ شہ مئے ہوشا مروت و ہمیشہ بہ آئی ہوشا بیان۔ من در پایان بہ تمامیں جوانان عزیز سلام عرض کنین کہ مثل بلال جان ہما رنگ وتی غیرت و وتی خروش و پرجوشیا داشتہ بینت و ہمیشہ شہ دلا شمیا دور مہ بیت بلال جان مرگ۔